خوشبوی روح خوشبوی روحس چانی بدن اچ می یوان چم خوشبوی روحس چانی بدن اچ می یوان چم وہرس یوان یل چ ونل رود چی صادر وہرس یوان یل چ ونل رود چی صادر پرزلان تخیل تو لکھا چون داری بر واتان برس تلت گسا دل چ بانہل پر چ اس اک مقتدر شاعر یمن نصرس پر سٹھا رچ دسترس چ مورخ چھ تاریخ دان چھ سٹھا ری فلسفی چھ تو سٹھا ری شاعر تہ چھ میون مراد شبیر حسین شبیر صاحب تمن تشریف مائک پہ ڈائسس پہ تو تم بوزن پن کلام شبیر حسین شبیر یل برس میں ٹھس گوم تو یہ سر تاز غزل کی شعر پرزلان چھ تخیل تو لکھا چون دائر بر پرزلان تخیل تو لکھا چون دائر بر پرزلان تخیل تو لکھا چون دائر بر واتان برس تلت گسان دل چھ معطر پرزلان تخیل تو لکھا چون دائر بر واتان برس تلت گسان دل چھ معطر قدمن بہ وندے چشم تے تارک سے حلم ہیت قدمن بہ وندا چشم تے تارک سے حلم ہیت شاہ تلت خیلم زندگی ہند چانی رس میں کر بہارس چھ فلا پوش یوان جوش جوانی بہارس چھ فلا پوش یوان جوش جوانی ہردس چھ ہرا پنت گلن موت چی تھر تھر بہارس چھ فلا پوش یوان جوش جوانی ہردس چھ ہرا پنت گلن موت چی تھر تھر چبون استیار بنت شین علامت چبون استیار بنت شین علامت مصرن میں جرت سوئی چمخت لال پہ گوہر چبون استیار بنت شین چبون استیار بنت شین علامت مصرن میں جرت سوئی چمخت لال تو گوہر خوشبوئے روحس چانی بدان اچ میں یوان چم وہرس یوان یل چھ ونل رود چی صادر وہرس یوان یل چھ ونل رود چی صادر پرزلان تخیل تو لکھا چون داری بر واتان برس تلت گسان دل چھ معطر شکریہ